آؤ بابا جی۔ اللہ دے بندے، اساں کتھ واسطے ٻیٹھے ہیں یار؟ اے افسوس ہے، سئیں دا اعلان ہے، سئیں۔ اب نہ بنو۔ یار، ٹائم گھٹا۔ معزز سامعین، بھائی ثمر عباس دا حکم ہے، مہربانی کریں، ذاکر کوں گزارش ہے، صرف 7 7 منٹ دی حاضری ݙیسن۔ جتنا صاحبان تشریف فرما ہن، سید علی زین شاہ، ذاکر اسد عباس، نگران۔ ذاکر نگران عباس، رضا عباس، منظر عباس بلوچ، اجمل عباس خان صاحب، ذاکر سبطین فدا، جتنا سید امیر حسین شاہ صاحب، جتنا مولا دے مداح خوان تشریف فرما ہن، میں سارے دا نوکر ہاں اور بانی مجلس طرفوں اعلان ہے، صرف 7 7 منٹ دی حاضری ݙیسن، ٹائم کور کرݨے۔ بر محمد و آل محمد بلند تر صلوات۔ اللہم صل علی۔ صلوات پڑھو۔ صلوات ایویں پڑھو جیویں اللہ آل محمد تے صلوات چاہندے۔ ودھ وی صلوات پڑھو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ تیکوں واسطے سئیݨ دے پاسے دا، اے خالق کرم کماویں ہا۔ ہݨ بھیڄ کے مولا مہدی کوں سادات دے گھر وساویں ہا۔ وت کوئی مستور وی رسیاں پا، وت کوئی مستور وی رسیاں پا، درباراں دے وچ ٻولے نہیں۔ وت کوئی ماں لاش دے ٹکڑاں چوں ہتھ گانے والا ڳولے نہیں۔ جی بسم اللہ۔ جنہاں دیاں 4 سالاں دیاں چھوٹیاں دھیاں ہن، 4 سال دی رل موئی قیدݨ دیاں، ہݨ رسیاں آݨ لہا مولا، جیڑھی اڄ تئیں دھپ تے روندی ہے، اوں ماء کوں پتر ملا مولا۔ اللہم صل علی محمد۔ تیݙی قید دی تنگ حدود دے وچ میں ظلم ݙٹھا ہے ہر رنگ دا۔ میݙے 14 سال رکوع اچ گزرے، مر مر کے وقت ای لنگھدا۔ سید آہدے، میݙے قتل دی عید نصیب نہ تھی، میں زر دولت نہیں منگدا۔ منگا کے؟ آہدے، منہ موکلا کر انہاں سیخاں دا، میں رڄ کے تڑپ نہیں سڳدا۔ جی بسم اللہ۔ سوہݨا استقبال کیتا وے۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں، میݙا وطن ہے۔ اڄ مخصوصی تے ݙیہاڑ ہے۔ 6 ربیع الاول ہے چاچا سائیں۔ جے سچ پچھدے وے تاں تہاکوں ذاکر دی ضرورت ہی نہیں۔ اڄ تساں پردے کوں ݙیکھو تاں ہی روو جو تہاݙیاں ماواں بھیݨاں دے سراں تے چادراں سلامت ہن، علی دیاں دھیاں دیاں چادراں لہہ ڳئے۔ جی بسم اللہ۔ پاݨی پیوو، سبیل کرو تاں ہی روو جو تساں تاں پاݨی پیندے پئے ہو، جنہاں پیوݨا او کربلا اچ تسے مارے۔ جی بسم اللہ۔ خوش نصیب ہو تساں، امام حسین کوں دے وچناں دی مکاݨ ݙیوݨ آئے ٻیٹھے ہو۔ میکوں تہاݙی روندی اکھیں دی قسم ہے، ایندیاں سکیاں بھیݨیں کوں کہیں نہیں رووݨ ݙتا۔ مکیندا پیاں۔ ایندیاں سکیاں بھیݨیں کوں کہیں نہیں رووݨ ݙتا۔ 12 دے 12 امام مظلوم ہن، ݙو ڳالھیں کریساں، اوندے بعد مہراں لویݨ ہے۔ 12 دے 12 امام مظلوم ہن، ہک ٻئے توں وݙے مظلوم ہن۔ درجات بلند ہوون بابا سید صابر حسین شاہ بیل والے دے۔ او پڑھدے ہوندے ہن، مظلوم تاں سارے امام ہن، پر ساراں توں وݙا مظلوم ہے میݙا ستواں امام موسیٰ کاظم۔ ݙٹھا ونڄے تاں امام حسن توں وݙا مظلوم کوئی نہیں، جیندے جنازے اچ تیر لڳن تے بھیݨیں سکن۔ امام حسین توں وݙا مظلوم کوئی نہیں، جیکوں بھیݨ کفن ہی نہیں پوا سڳی۔ جی بسم اللہ۔ میں ایمان دا کیوں آکھے جو ساراں توں وݙا مظلوم ہے؟ ایں غریب امام دیاں وطن تے 18 دھیاں تے 19 پتر ہن۔ رکھو میݙے سر تے قرآن، نہ کہیں دھی دی قبر مدینے، نہ کہیں پتر دی قبر مدینے۔ دھیاں وکھری جا رل ڳئیاں، پتر وکھری جا رل ڳئے۔ امام موسیٰ کاظم دے پتر وکھرے وکھرے تھی کے گھروں ٹرن، قبریں ہی وکھریاں وکھریاں ہن۔ ارمان دی ڳالھ اڳلی ہے، کٹھے جو نئیں سمدے، کتھائیں سمن تاں ہا۔ جی بسم اللہ۔ او ہی تاں موسیٰ کاظم دے پتر ہن جیڑھے سمائے نہیں، دیواراں اچ کھڑائے ڳئے۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ دھیاں پیو توں بغیر ہک منٹ نہیں رہندیاں۔ مکیندا پیاں۔ میݙے امام دی دھیاں دی 14 سالاں دی عادت ہئی، جݙاں دا بابا ٹر ڳیا ہئی نا، اگر ہوا دے نال ہی دروازہ ہل ونڄیا، اٹھی کھڑدیاں ہن، دروازے دو ݙیکھ کے آہدیاں ہن، بابا قید چھٹ ڳئی ہے۔ میݙا تہاݙے تے سوال ہے، جنہاں دھیاں 14 سالاں بعد بابے کوں ݙٹھا ہے، چھڑا ݙٹھا نہیں، بابے دے منہ چوں خون ہے، مہر والا ویݨ کریندا، دل آکھے تاں ماتم چا کرے۔ سید آہدا میݙے جگر دا خون ہے اے ٻچڑا، جیڑھا ظالماں ظلم کمایا ہے، بغداد دے لوکاں پیو تیرے نوں زہر دا جام پلا۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ ام علی سیݨ اڳوں ودھ کے آہدی ہے، بابا ہکا ڳالھ دا جواب ݙے، سال اچ عیداں چوکھیاں آندیاں ہن؟ سید آہدے ݙو عیداں۔ میری سیݨ رو کے آہدی ہے، ساݙی گزر 28 عیداں ڳئیاں، ایہا منت دھیاں تے لاویں۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ تساں سارے ڄاݨدے ہو، محمود رحمی لوہار آخری ویݨ، ایندی منت ہئی میں سیداں دا کم بغیر اجرت دے کریساں۔ ادھا گھنٹہ کوشش کریندا ریہے، ایندے کول موسیٰ کاظم دے زنجیر نہیں لتھے، ایندا متھا زمین تے آ۔ بقیع دو منہ کر کے آہدا ہے، جے کڑیاں کھولاں تاں بی بی تیݙے پتر دیاں ہݙیاں ٹٹ ویسن، ایکوں کفن پواواں تاں بی بی تیݙے پیو دے امتی لٹ ویسن، تیݙے پتر کوں پل بغداد۔ پڑھ چا اتو، کوئی ڳالھ نہیں، آدھا جو منٹ جو کوئی ڳالھ نہیں۔ معزز سامعین، بزرگاں دے چشم و چراغ، شہنشاہ فضائل احمد صاحب، بحر المد صاحب، مصور غم، خان اظہر عباس خان بلوچ، ذاکر۔